መብሪት ገብረ ጨርቆስ ይበሃል ናይ ጣብያ ፈለጎይኒ ጥሙር ጥዕና እያ ኣብ ወረዳ ኣፀ ወንበርታ ኣብ ክልል ትግራይ ትርከብ ፈለጎይኒ ጥዕና ኬላ ያው ካብዚ ኣብ ስነ መዓዛ ኣንሕና ንሰርሖ ስራሕታ እዩ ኣዴታት ህፃናት ብስነ መዓዛ ንኸይጥቅዑ እቶም ህፃናት ኣተን ኣዴታት ብሰኣን ኣርክቦ ኣብ ገዝአን ዘሎ ምግቢ ኣዘጋጀየን ንምቕላብ ብጣዕሚ ሽገራ ስለ ዝኾና ኣንሕና ባዕልና ምስ ልምዓት ጉጅለ ተረዳዲእና ክሽካብ ተን ኣዴታት ንለምድኦ ንመጀመርያ ግዜ ማለት እዩ ኣንሕና ቱና ከባቢ እኽሊ ገይርና ከመይ ኣሪና ከመይ ሓሚስና ከመይ ፀፂና ከመይ በቂፅና ካብ ንዳልየሎ ለተን ኣዴታት ለተን ልምዓት ጉጅለ መጀመርያ ስልጠና ሂብና ካብኡተን ልምዓት ጉጅለለ ከክ ሰለስተ ኣዴታት ሒዘን ሓሙሽተ ልምዓት ጉጅለ ክክ ሰለስተ ኣዴታት ሒዘን ንሓሙሽተ ቆሸት ጠቕላላ 25 ኣዴታት ኣብዚ ፕሮግራም ይርከባ እዘን ኣዴታት እዚኣተን ላተምሃራ ላቀየራ ይኸዳ ድሕር ግዜ እዚ ፕሮግራም እዚ ተቋሪፁ ከመይ ከም ዝዘጋጆ ምስ ሰልጠና ኣብ ገዝአን ክሰርሐኦ እየን ንመጀመሪ ግን ኣብዚ ጥዕና ኬላ እዚ እዚ ስራሕ እዚ ኢና ንሰርሕ እዚ ከመይ ከም ንሰርሐ እውን ብተግባር ተን ልምዓት ጉጅለ ክገልፃልኩም ይኽእላ እየን ማለት እዩ እሽሞ ያው እዚ ስራሕ እዚ ብተግባር ምስ ወይዘሮ ሰላማዊት ገብረ መድሂን ኮይንና ከመይ ከም ተዘጋጅዎ ብተግባር ትጥረ ከመይ ገይራ ሓፂባ ከመይ ገይራ በሊፃ ከም ተዘጋጅዎ ብተግባር ክንርኢ ኢና ያው ሓቢርና ሃዚ ምስ ወይዘሮ ሰላማዊት ንኸይድ ሰላማ ወይት ከም ሓደርኪ ዳሕና ድኸ ከመይኒኸ ዳሕናኒኸ እሽሞ ሰላማዊት ሎማ ዓንቲ ብቆፀረና መሰረት ከምቲ ልሙድ እስኺ ፕሮግራምኪ ምግቢ ተዘጋጅሉ ፕሮግራም ስለ ዝኾነ ላዘጋጅኺ ክተርእና እሞ ልተን ካልኦት ኣዴታት እውን ከምኡ ገይረን ንኸዘጋጅያ ክነመሓላልፍ ስለ ዝደለና ተመክሮ ከንምትሕልላፍ ድልውቲ ዲክሰላ እሞ ከዚ ኣነ ተመክሮ የ ልምሕልላፍ ከርእየክ ይኽእል እየ ብተግባር ማለት እዩ እሺ እሞ እዚ መጀመርያ ሰፊኢ እዩ መእረይ ማለት እዩ እዚ እውን ዓተር እዩ የእረ እዚ መሕፀብ እዩ እዚ እውን ምስ ተወቃጠ መፍፅሒ እዩ ማለት እዩ ምሕ እዩ ካብኡ መፍፅሒ እዚ መጉእ እዩ ማይሎ እዚ ይሕፀብ እሺ እሞ ሰላማዊ ዞም ኣቑሒት ብዝርዝር ሽሞም ነጊርክንኒኸ እስቲ ታይታይ ካም ትሰርሐሎም ብዝርዝር ታራ ብታራ ዝተርእኒ ኣብዚ ራሕዋዕት ሓፅቦ ብማይ ገይረ ዚማ እዩ ማለት እዩ ሓፅቦ ሓፂበ ይፈፅሖ ፈፂሐ ይብቆፆ ብሚሐ እዚ ማለት እዩ ቦቆፀ ይቓልዩ እዚኒው እዚ መጀመርያ ከምዚ ገይረ ሓሕዮ እሞ ሓሕያ ከምዚ ገይረ ኣርየ ከምዚ ገይረ ዘይተኣርዩ ከምዚ ገይረ ሓፂበ ማለት እዩ ከምዚ ገይረ ሓፅ መጀመርያ ሓፂበ ከምዚ ገይረ ክፀሪ ምእንታን ማለት እዩ ሓመዱ ምእንታን ክኸድ ይዝርግሖ ዘርጊሐ ፀሓይ ምስ ወቕዖ ምስ ሃፈፈ ይፈፅሖ ሸላ እዩ ሸላ ይኣርዮ ማለት እዩ ኣርዮ እዚ ተኣርዩ እዩ ይሓፅዎ ሓፂበ እንደገና ዝየስጥሖ ማለት እዩ የስጥሖ ምስ ተሰጥሐ ይሕምሶ ይቓልዮ ማለት እዩ ምስ ተቓልየ እዚ ሳልሳይ ማለት እዩ ስንዳይ ማለት እዩ ስንዳይ ሓፂበ እንደገና እዚ እውን የስጥሖ ኣስጢሐ ይፍትጎ ፈቲገ ይሕምሶ ይቓልዮ ማለት እዩ ሓፂበ ላሞግእ ገይረ ይፍትጎ ፈቲገ ኣምዚ ገይረ ይፍትጎ ማለት እዩ ፈቲገ የስጥሖ ማለት እዩ እሺ እዚ ተፈቲጉ እዩ እኒኦ ፈቲገ የስጥሖ እሺ እሞ እዚ ሓፊሰ ማለት እዩ ከምዚ ገይረ ብቆፆ ሓሰሩ ንምፍላይ ማለት እዩ ቦቂፀ እሺ እሞ ሰላማዊ ተዓተር ይኹን ቱ ስንዳይ ምሸላ ሰለስትኡ መጀመርያ ኣሪኽዮ ብድሕሪኡ ሓፂብክዮ ቱ ስንዳይ ቱ ምሸላይ ፈቲክዮ ተመሊስክ እንደገና ቦቂፅክዮ ዝዓተር ስቑኢልኪ ኣብዙይ ትሕሙስ እየለኺ ስለዚ ልቦቆፅሎ ልምንታይ ይረሕኡ እሽ ሞ መብርሂት ዝሓተት ክንሕቶ እቲ ስንዳይ ዝምሸላይ ፈቲገ ልቦቆፆ ኣለኹ ሓሰሩ ልምፍላእ እዩ ዝዓተር ልሕምሶ ኣለኹ እውን ጣዕሚ ልምሃብ ማለት እዩ እቲ ስንዳይ ትምሸላይ ሓሚሰ ብሓደ እቲ ሰለስተ ኢድ ዓተር ሓደ ኢድ ሓዊሰ የጥሕኖ እዚ ልሕምሶ ኣለኹ ከዚ
طعم لمها مالتيو الشمو سلام او تعاترون طعم نخهبي الحمص اللخو لكنا دحري له خصصمو خانو انا غيركنا اخي وزس ندايون مجمرى تفتيغو تقربتو خيدو ايو تمليس كن دغنا تحمص يلخي سلازي تايرو حاصل للو اي سنداي محماسك الشمو ازي تفوتيغني احسرو تفوديني او صريني او كلها ملتحاطيو معناتيو ادي الحمسلو تحواوي سلسليو طعمنا خه معناتيو الشمو سلاماويت حزغون مشلال حمس قريب كلخي ازو مشلام حماسو تايرو حو الشمو مبريت ازي تفوتيغو تباقيصيو معناتيو ادي الحمس لحمسلوخو مخنياتول فلي طعمنا خه سلسليو تحواويسو ايا الغورلو الشمو سلاماوي سلسليو تحميسو تصصيو تمليس تحمسن يا بدحرزي تاريخ خت غبري شمو سلاماوي تهزي دغي مزي سلستيو حامل لها اللي ريحت حاوسيا ماشي كامل لها اللي يخوني لحاوسو ازي مجمريا يتصص مالسيو تصصيو خمزي يخون مالسيو خمزي مسكونه سلسته ايد رايو خمزي يخون مالسيو تصصيو خمزي مسكونه مالسيو ازي سلسته ايد بحد ايد معناتيو ثلاثه ايد كاوزي خوان تولا معناتيو عصرنا يون 4 كيلو غيره حاوسه قاع شمو كاوزي مشلا معناتيو ثلاثه كيلو خمس غيره سكيره ثلاثه كيلو ازي حدا معناتيو ثلاثه كيلو حاوزي تغيره كاسن ازي تحاويس ينيو ثلاثه ايد كاسن داينا خمشلا خوينو حدا ايد كعتر حاويسه لخط احنا زجاجيين ش خمس غير حواويسه معناتيو ثلاثه غير حواويسه حدا ايد كاب عتر ثلاثه ايد كاب مشلا الناس انداي حواويسه خمس غير لا تر شويه اتو تر شويه حواويسه شمو سلاماوي تزوم ثلاثه عينت اخلي مجمريا حاطيبكي بودحريو تسنداي تمشلاي فتيكي تعاترون حميسكي بدحري اعصيخي تمشلاون مستفتهجه بوقيتكي حميسكي تسنداون مستفتهجه بوقيتكي حميسكي سفيركي قافتو مشلا ثلاثه كيلو غيركي يكنيخو قافت سنداي 4 كيلو غيركي قافتو عاترون 3 كيلو غيركي طقلا لازيا 10 كيلو اخي ازاجاجي خي يعني خي كاوزي قصيلو لا يخت وسديا اش مو ازي حواوي 3 حواوي سمالتيو ندام طحاني وسدو اطحينه لكاش دي شور حشكا كل تعامت لغبر ودي يمغو مالتيو اش مو خشك تمكم ولا ندام طحان تخدي قلتيك ما تخي دحري على خامي غيرك خام تسرحين كتريني اخي نمو سلاماوي تزحري قاطحينك امصيخين اخي دحريو تاخات غبري ايش ايش قدام طحان مزيان يخو خازي معناته يطحينا ييا امسي اينو فيو امزي غيرينو فيو امزي ابيله نفيه ودي ايه يا امطو معناتي الشمو سلاماوي دحرزي هذه لودخي حامي غيرك اخي تو مغب تزاجاجيلو الشمو مجمري انا خقعت له كل زو ودي معناتيو كلت فنجال حرق تغيره حمش تفنجال ما غيره كلت مان كان شاي زيت غيره يقعت له شمو سلاماوي لخلت فنجال حرج حمشت فنجال ماي تتقمو مخانكي لخلت فنجال حرج اون بزيعه خلت مانكا زيت تتقمو مخانكي نغيركنا نيخي وزي طرح ديو اخل زماموش شمو لا زقعات ما بعملي معناتي دي زقعات معناتيو انقاقحو دنش نح حمل صماء معناتيو لبسله معناتيو قانطا حاويسه مسو قعيته يمغو شي خامزي خدبرنا هالو مالتيو 10 دقائق لاكل يوصلو مالتيو شمو سلاماويت
زخلو عزجاجي كاب ترى أتحسكي كش كاب تقاكلو تتحينو خمي كم زجاجن كندي عقن زأكل كم زجاجن زر أخنا بتعمي إن أنا مسجن يا وبعقد أمي تاجعت كامر أي هذي ير أخني كالي جيزن دجنا كالي تدي تتحزنا تو بلوس تمكرخي كتار إين عخن نتلو ما عن تلر أخني بلوس تمكرخي جن بشم فلجويني تنا كيلان بشم وردا عز ومبرتا بيت صحفة عنان بتعمي إيه لمسجن يا أني اللي شو ياو كمتي عنتوي وزارة سلام أو بتجبر زجلة قتلنا خمت زر أخم وام عاوز تعنك إلا زي أفلجو ينتعنك إلا كل التميتي أربع حدا إلى أخلو كاش الدكتور حقش كاب عشرة أربعة تور حزلو هت أنا تعلونا زين الديتا زيعت مبزحتين أو جزء كمتي وزارة سلام أو لرأيتنا تزرعتي أو كاوينا زبقلن أو كاوينا زلون سلزخنا ياو كأريان حات إيفن فتيجن تعترون عرين حاسين تأسين دجنا بحدا الدواليقن عطحينا زيك الدواليق أتلو كافتو سنداي كافتو مشلاي 7% كافتو عتر 3% حواويسن عطحينا دك لمجوا مخانن كأود ما حد حد الدو لحد حد قلعة على جن جزءن جدنا عتكلتي تخيلا نتجعت ما معبلك خون زخيل قصت عز اللون مخانن حد حد الديتا تقول نتهز عن حد حد نيفرنج دوره فعليا تازود قطع أنقع أحا لفت جعت ما معبلي وسخن بوزي مسرات جعيتا دك أن زم جوا مخانن ين كاو ورح ورحي عن حنا ون دك أن زي ناي عنا كلنا نحزرت مجوز اللوم هسعناتن زي اللوم هسعناتن ما فلي إيو ياو كبدت ملك عون لنا دك أن ورح ورحي أم تاي درجة خامل اللوي وسخ اللودا أي وسخ اللوي عيت كت التلمات ين لسرح مخانن زي ون عقل سنتيمتر ويك عم واك ون مع خلاي كلصم ناي دك أن ون زكة تعتلا مخانن يتو أنا خجل سألكم زدلي ياو حد حد عديتات أركو سأن مركبين نزيه زجاجو عديتها تقول بلا ما عتقول جلا قبلنا جرين بانك تبها الستور نياتنا عفزا ستور سا زوم أخذتها تزيعتهم زين لما عتقول جلا عريان لتسنداي لتمشلاي عريان فت حاس إيفن فتيجن بوك إيسن حميسن نتا عترون عريان حاس إيفن حميسن عزاز إيفن يا 100 كيلو نزاجي تقولنا تن 30 كيلو مشلا 4 كيلو سنداي 30 كيلو عتر غيرنا عطحنا نفينا نزاجي يمو زن اوجز ان مزجج او زيك على عديتها تقول 3 كيلو طرا اخلي حزني مصع وزو 3 كيلو طرا اخلي لتحزا سقم نجر يخوني كاب عتر كاب مشلا كاب سنداي كاوزي أم سلستة كيلو حزاني مزعمو سلستة كيلو تنتحانة هنا نسدن يو كمي كقعتو أخا مزلوون ون بتقبار عرقين نسدن بزي مسراتي عسكلا قويني تو سمسرعات ناي سنم عزام عم مقاقبا بزي مقدم